کاں کافر۔ لوک پچھدن، کاں کوں کافر کیوں آہدن؟ لوک پچھدن، کاں کوں کافر کیوں آہدن؟ ہک معصوم پرندہ جیڑھا مہماناں دیاں خیراں ݙیندے، کہیں وسوں دیاں شانداں ݙیندے، کافر کیوں ہے؟ میں اے آہداں، کافر کہیں مذہب دا ناں نئیں، نہ اے رنگ یا ذات دا ناں ہے، نہ کہیں دی اوقات دا ناں ہے۔ کافر ہک کردار کوں آہدن، کیتے ہوئے نروار کوں آہدن۔ میں اے آہداں، میں اے آہداں، بھانویں اݙدا پکھی ہووے، کہیں وستی دا گودا ہووے، کہیں درگاہ دا وارث ہووے، بھانویں ملک دا حاکم ہووے، جیکر کہیں مجبور دے ہتھوں، کہیں مجبور دے ٻالیں دے ہتھوں رزق کھسیندے، کافر ہوندے۔ لوک پچھدن، کاں کوں کافر کیوں آہدن؟